آخری ساہ ہون ٹکے جڑے ہون جد سا آخر ہون جد جا لبات ہون او دو سامنے اکھیں دے او دو سامنے اکھیں دے اجدا نصیب ہوے جد اللہ اکبر نعرہ رسالت یا رسول اللہ نعرہ حیدری یا علی خان مصطفی زندہ باد ماشاءاللہ ماشاءاللہ منگ دعا کے شال اجدا نصیب ہوے جد آوے موت میں نو جد آوے موت میں نو سونا قریب ہوے منگو دعا کے شالا انج دا نصیب ہوے پر حضور ساڈے اج دا استہار جڑا او دا عنوان ہے فلسفہ معراج النبی میں بس دو اشعار تیرے ذوق دی نظر کرنے بس توجہ رکھنا ہاں رب نے خود کہا کہ پھر نہیں ہوگا رب نے خود کہا کہ پھر قسمت میں کیا یہ تلوار